bilaabanaya aayadda 243 ee suuratul baqara wuxuuna ku joogaa insha allahu tacaala aayadda 252 ee isla suuradda alam tara ila alladhina kharajuu min diyaarihim wa hum ulufun hadhara almaut alam tara miyaadan ogeyn ila alladhina qoladii kharajuu baxay min diyaarihim guryahoodii ka baxay wal xaalhum ayagoo ulufun kumanyaala ah حذر الموت دمشا كعبسي دي دبتي ايينا وبخين فقال لهم الله وحو كيره الله الا موتوا دنتا ثم احياهم الله نوليسيي ان الله الا الذي فضل احسان مد صاحبه وي على الناس ددك احسان و سمينيو ولكن اكثر الناس ددك بدغي ايا لا يشكرون لكم هدينين وقاتلوا دغالما في سبيل الله جدك الله كو دغالما وعلم وحد واتان أن الله الله سميع الله مقل بدن ويا عليم العلم بدن من ذا الذي أحد كيبا يقرض الله الله أما هني قرضا أما حسنا أي وناكسا أو فيضاعفه الله أولا بلاب له قفكي أضعافا لابلاب كثيرة أي فربغا والله الله يقبض ويريني ويبسط وربضني وإليه ألا حقي أيا ترجعون ليدين علينيه aayadahani waxay taxriidinayaan oo ay boorinayaan jihaadka maadaama suuratul baqara waqtigii ay soo degtay ay ahayd ahdigii madiina la joogay isla markaana jihaad la sharciyeeyay ee jihaadka ayay taxriidinaysaa ama boorinaysaa wuxuu rabbi tusaaleeyay dhibaashada wax qoran inay tahay wax laga carari karaana uusan ahayn ee meel kastoo joogtaana waqtigii aad dhiman lahayd marka la gaaro waa dhiman sabab kastaba aad u dhimatay waqtigii aad dhimin lahayd haddii aan la gaarinna wax kasta haduu dhaco cid ku dili kartaa maayo mana dhimanaysa arrimahaasi ayuu tusaale ka bixinayaa rabbi qola ay magaalo degana weliba aad u fara badnaa ayaa cararay iyagoo dhimasho ka cararayo dhimashadaasi sabab kastaba ha ku timaado qaar waxay leeyihiin jihaad bay ka carareen oo inay jihaadaan oo dagaalamaan ayay ka cararayeen oo magaaladoodii ay ka qaxeen oo carareen qaarna waxay leeyihiin daacuun magaalada ka dhacay ayay ka carareen oo si ayan ugu dhimanin haddii ay carareen meeshay joogeen ayuu ilaah amar wuxuu ku bixiyey inay dhintaan muutu hal maray wada dhinteen khalaas nafta ka wada baxday marka ay dhimanayaan waqtigii ay dhiman lahaayeen weliba ayan gaarin oo cumrigoodii waa haray laakiin wuxuu rabbi tusaaleynayaa mowd laga carare inaan lagu baxsanaynin waxoogaa markay dhibaatsanaa inuu rabbi soo nooleeyey isagoo tusaalaynayo dhimashada iyo nolosha labadaba alle inuu hayo meesha aada joogtaana nololla rabbi waa kugu siin karayaa dhimashana wuu kugu siin karaa kaasuu rabbi wuxuu raaciyey warjidka alle ku dagaalama oo jihaada ee jihaadka laba arrimood ayuuna u baahan yahay naf ahaan in loo galo kharaj ahaanna la bixiyo labadiiba rabbi waa taxriidinayaa ee inaad labadaba samaysaan ayaa la doonayaa alam tara miyaadan ogeyn ila alladiina qoladii kharajuu baxay min diyaarihim guryahoodii ka baxay walxaalhum ayagoo uluufun kumanyaaloo fara badan xadara almowti dhibaasho ka cabsigee dartii ayayna u baxeen faqaala lahum allahu alla wuxuu ku yiray qoladii dhumuutuu dhinta uma axyaahum alla wuu nooleysiiyey ina allaha alla aladii fadlin ixsaan mid u saaxiiba weeye cala annaasi dadka ixsaan u samaynayo walaakina akthara annaasi dadka badigiisa an laa yashkuruuna alla ku mahadinayno oo ixsaanku u sameeyey aan u abaalgudaynin wa qaatiluu dagaalama fii sabiilillaahi jidka alla ku dagaalama oo waclamu waxaad ogaataan ana allaaha alla samiicun alla maqal badan oo caliimun cilmi badan wey man da aladii axad keebaa yuqridu llaaha alla amaahini qardan amaa xasanan ee wanaagsan ilaah sadaqada la bixinayo ayaa wuxuu ku tashbiihinayaa deen aad bixisay oo deen haddii aad bixiso waxaa laazima in lagu soo celiyo deynta waajib weeye waayahay qofka aad deynta siini yaa qof wuxuu noqon karaa lagu kalsoon yahay iyo qof aan lagu kalsoonaan karin laba arrimood ruuxa hadduu isku darsado waa lagu kalsoonaani labada arrimood mid hadday ka dhiman tahayna ruuxa deynta siisa inuu ku siin doono kuma kalsoonin labada arrimood waxa weeye ruuxa ammaano inuu leeyahay oo ruux aamin ee wixii la siiyo dee si fiican u gudanayo isla markaana wax haysto wax uu isaga bixiya haysta deed wuxuu isaga bixiyana wuu haystaa qofkana aamin weeyaan oo xoolo dad inay ku dhumaan mee raalli kama aha qofkaasi deynta aad siiso waxaad ku kalsoon tahay inuu ku siinayo labada arrimood haddii mid uu laga waayo qofka aamin ma aha
وحوليهيسا إيو حولها دادك كلمة يقاني خلاص وحو أركبا أفكو مريني ما هي آمي ويا هي لكن وحو إساقب بحيبا ما هي وليني هو شلم بمار هيرك يدبك أيد دنساني والوحوغا إسيمان والانكوسو رهرادية دينا سيسا هين نكا هو بطوكسن هيا هنتك هكيني ما لنتو هلو بال أركيا هو فرقا لبدا الرموت قفكي أي سقود درسان تود دين تينو بحينا يوالله با هذا الدين أد إله سيسكور إله سبحانه وتعالى صدقا أد بحين يوحو كدقا يا الدين أد أساقسين هاي إله أولا غني واي حوالا هذا إيا مباحنا ومركا هوري مركا حيو إله إنو وح خيانا ندي مستحيلو مركا وحي أساقب بحي أوكويري جد كيسا لا أد كب بحيسي بدل كيسا إن الدوية يا آخر الله بدا كوهلي waa balan qaad asaga oo isa saaro sida deen oo kale ah marka rabbi waa gudayaa way macni man dhal ladhi ahad kayba yuqridu allah allah ama hini qardan ama hasanan ay wanaagsan oo fayudaa'ifahu allah u laablaabaya waliba adcaa lahu niki adcaafa laablaab kathiiratan ay farabada wallahu allah yaqbidu wa qabanaya cidu doono risqiga ku yarayni way absudu cidu doonana waa waasicinaya wa ilayhi allah haqi ayana turjacuuna laydin celini ألم ترى مياذن وقيل إلى الذين قلوا إلى الملأ جماعات ومن بني إسرائيل رهي بني إسرائيل كمدة من بعد موسى نبي موسى قداشي إذ وقت قالوا أي راهدين للنبي النبي اللهم أيها أسقنا يا وحي كي راهدين إبعاث نوص وصار لنا أنك ملكا بقر نوص وصار نقاتل وأن تقال لما إنا في سبيل الله جدك الله كنت قال لما إنا قال وحي إلى النبي هل عصيتم مدنته أرمي دعضا إن كتب هذه الواجب عليكم دشينا القتال والدقال الله تقاتلوا إن إذن دقال من قالوا حير هذه وما لنا وحنوس والله نقاتل إن أن دقال من محكين يا في سبيل الله جدك الله إن أنكم دقال من والحال قد أخرجنا أن لصاري من ديارنا قريها النقية وأبرائنا عرورت النذي فلما كتب مرك الواجب عليهم دشوا القتال والدقال تولوا ويجيت سدين إلا قليلا وحير ومنهم قلضا كمذا بويه والله الله عليم الأدب يغنى بالظالمين ظالمين تؤدوا يغنى هل كان لقب الله إلى عشر كما شاء وخبر ما نيو ربي وحكم السورية قل الرب بني إسرائيل إسلام مركا طلب ضي جهاد إن الواجبيو هذا رب الله كي كبحي إن تودي بضني وحاجري الرب بني إسرائيل نبي الله موسى قراشي ونبي موسى قراشي سيد عضي نبي الله داود وحي كهوريي نبي موسى نبي داود ودحيي ري بني إسرائيل بقر هذا قروا ربي كسو ساريجي أنبياء ذا قروا كسو ساريجي ونبي وحي جي دين تأيوهي بقرنا والسبيني جري ينبضون بقر كاسين وحو قبان جري دقال هذا يأرمها سو هقامين جري أمر كان نبي أيوركو هقامين جري way hay qol reer bani israayil ah ayaa qolaa cadaw gooda ah ayaa ka xoog badiyo rafaadiyay hadii ay rafaadiyeen nabigii bay u tageen nabigoodi waxay ku yiraahdeen jihad baan dooneynaan iyo qolada inay iska celinna rabnaayo jihadne jihad hanna loo sharciyeeyo malik aba boqorkii jihadka na hoggaaminay lahaana noo soo saar nabigii wuxuu ku yiraahdeen mayo arbay sidaan idin fiican tahay oo inaan jihad liidku waajibinine aad iska sabartaan ay arba idin fiican tahay waayo waxaad dhigi kartaa jihadku waa arin adag sideedaba takaaliifta sharciiga ruuxa intuusan ku dhex jirin wax sahlan bay la tahay laakiin marka takaaliifta si toos ah ruuxa u mubaashareeyo dee wuxuu dareemayaa culayskeeda culayskaasina waxa qaadi kara oo kaliya takaaliiftaasi ruuxa marka uu sameeyo waxa uu ka helayo markuu si dhab ah u aaminsan yahay haduusan sameeynin ciqaabta ku dhici si dhab ah u aaminsan yahay لكن إيمان كاسي روحه وكويري هي تكاليف تميالي كري تكاليف تنوحة أقول مش قبضنا أقول نبدأ جهادك لا جهادك النفنو يكون لمن يحولنا وكم بابايا سفر ما لنا ولا أدي كم وكويري لمن يهو جهاد هدي اللي ذكوا أجيبيو أنا ما جهادي ويدان وإن كان ذكوا نعذا وأنا ما بدعي سيره هذا أنا جهادي وينه سند حرموت يا إشرة سند حلا حرموت وجرة ترت هذا لازم وجهادينا أولا هرت الجهاد في سبيل الله واي أجر بان دون إنايو جد إلها كنت قال لهم هنا يدي ثواب يا أجر بان هذه هنا ثواب طلبات نما كوار نقحيا نقول يا نجي يباليها أدقني وأنا قريب وأنا اللبان أريد أن أروتي أروتي نوي قفاشين
عروتي واحد دلال يا واحد حيستان يكدي جاي مركب لما كنا اسكعين إن ندوري ناي الجهاد هنلو شرعية جهاد كي بقى لو شرعية هدي لو شرعية سيدي النبي وكم بقى يا دعضي وانتو دي بضنين راعاسي قروبين وين فوليوبين جهاد كي را إنا قلان ويديدين إلا وحي يرموية قصدي يو كوبن وي انتاسي كدبنا قصدي يو فافاصل إلى جزء عنك قارينو أيو إله فافاين أيام ألم ترى مياذن إيغينين إلى الذي إلى الملئي جبيعات جبيعات كو من بني إسرائيل ري بني إسرائيل كمدا جبيعات كو من بعد موسى نبي موسى قداشي كسونا إذ وقت قالوا أي يرهدين للنبي نبي باوحي كو يرهدين نبي قال اللهم أيها أسونا ابعث نوسو صار لنا أنك ملكا بقى نوسو صار نهو قاميو نقاتل وان دقال مينا في سبيل الله جدك الله كون دقال مينا في سبيل الله إلو إنك يقول دقال مينا متك أقوى أموي قال نبي وحبيري هل عصيتم أرم مياد مدنتي نما يهوني ما دعي كرتا إن كتب هذه الواجبية عليكم تشين على القتال جهاد هذه اللي هو واجبية الله تقاتلوا إلي دين جهادي قالوا حيرهدين وما شيء جيبا لنا أننا نوصل محمد عينو جهاد كريم وما شيء جيبا لنا أننا نوصل علي الله نقاتل إنا ندقال من محكين يا في سبيل الله جدك الله إنا ندقال من والحال قد أخرجنا أنا لصاري من ديارنا قريها نجي أنا لقيت حي وأبنائنا عروت تنادينا والله قفاشي ووسنا أبناؤنا فلما كتب مركي الواجبية عليهم تشهد القتال والجهاد مركي الواجبية تولوا جهاد كوي كجت وي كعررين إلا قليلا وحير أو منهم أيجا كبدا موي والله الله عليم الأدب يغنى بالظالمين الظالمين تؤدوا يغنى وقال لهم نبيهم نبي قودا وحو كيره ان الله الا قد بعث وصو صار لكم اذك طالوت طالوت اي وصو صار ملكا حلو بقر دينيه قالوا حيرهدين ان سيده با يكون وهان له طالوت بده اسوغي هي الملك بقرتويه علينا كركه نغا سيده بقرتويه ولهان كره والحال نحن انغا احق ان حق نما بدنهي بالملك بقرتويه منه اسغا وا كمودنهي ولم يؤتى لورا سينين ساعه واسعنما من المال حق حولها قال وحيره ان الله قال اي اصطفاه دورتي عليكم دشينا اسغا ايدين دورتي وزاده وحنا اكرديه بسطه زياده في العلم قرشده اي والجسم قوده والله الا يؤتي وحسين ملكه بقرتويدي ما يشاء عده او دوره والله الا واسع غني ويه عليم العلم بر قصدي بربي فافاهين يا هدي أي طلبين إن بقر لو سو صارو جهاد كنا أي قلان بلنا أي قادين إنا ينفلوا بيوبين إنا جهاد كأي قل يا بقر لو سو صار مرة النبي جي بقر أي سو صار بوحي من الله إلى هو وحي يود بقر لو سو صار هب الباب بقر إدينا طالوت نين لي هذا بقر إدينا كاسان إدين هو جامين يا دجال كد قل إنسان أنت أمرك لو شيء معارضة يسميه يعني إن ما كي حد يربى لنقادة يلاها أنك دقالك وقرينا دبات كيني مينو ظالمين نقون ميني ونقا سمي بقر الذين سو صالي طالوضا بقر الذين كغير ديان مركي بقى اللباء الرموت بيكو بوشيه هاي رهدين طالوض إنو بقر نور نقضة تامي يلين ومحادلو يلين كو هرطا بقى طالوض مركة هوري نين أنك نمامولي كنان حكومي كنان ماه لانقابواي وقولا يرو كرنا شي قولا لليتو كرنا شي marka bay may may boqorad iyo joogaasow adiga ninka ka dhigtay boqor taawamid talabaan in xoolo haystana ma ninka oo nin iska faqir wii he mesh ma xoolo loo baahan jeeda loo baahan iyo dagaalka in la hoggaamin kara nabigu wuxuu ku jawaabay saddex arimood wuxuu yiri ninkani boqortooyada saddex arimood uu ku mootay saddexda arimood darteed inaad u hoggaansantaan laazim waay ninka lana lagu bedeli maayo arin goor waxa weeye in allah asdafa aleikum ilaah ba doorti sidana ikhtiyar male ruha bini aadamka ilaah mar hadu wax hukumo ma kaana lil mu'minin wala mu'minatin idha qada allah wa rasuluhu amran ay yakuna lahum al khiyaratu min amrihim in allah asdafahu aleikum ilaah ba idin doorti boqoreedi kaga dhigay ta waxay keenay sam'an wa ta'a in hada ala ra'si wal 'ayn ku qaadataaro hadal idin ka soo celinay tan labaad sidaadaba waxa uu hoggaamin rabaa jihaad iyo dagaal weey jihaad kana laba arimood buu u baahan yahay khibra iyo cilmi waa u baahan yahay quwada uu u baahan yahay quwadaas oo laba arimood ka kooban quwada qalbiga oo ninkeenu geesi yahay dagaalami karo
iyo quwa taktikiya yani dagaalka iyo qaabka loo galo inuu quwa iyo xoog u leeyahay labada arimood ayaa loo baahan yahay waa yahay ninka labadiiba uu leeyahay cilmina waa leeyahay oo qaabka jihaadka iyo uu yaqaana quwa ee qalbiyana waa leeyahay oo geesi weeye quwa dhaatiyana waa leeyahay oo jihaadka sida loo galay iyo gelitaanka iyo hubka lagu dagaalamo iyo waxa dhawaa yaqaana sidaa darteeda saddexda arimood inaad bushi u keentaan ma ahe waa laasim inaad warkiisa yeeshaan wakaa وقال اللهم قولدي وحكوية لنبيهم نبي قولدي إن الله ألا قد بعث وصو ساري لكم إذكو إذي صو ساري طالوت طالوت من كان حالوا بقول إذنيه قالوا حير هذه أن سيدابا يقول وهان له طالوت مدو أسوغيها الملك بقرتوية علينا كركنا نغا بقرتوية سيدابا أسوغرانية والحال نحن أن نغا أحقو أن كم مدنهي بالملك بقرتوية المدنهي منه طالوت أيان كم مدنهي أن نغا كم مدن غيره بقرتوية هنجر أن نغوي ولم يؤتى ولا لسين ساعة واسع نما من المال حق حولها نما القبيل نما هنكا قال وحي إلى النبي إن الله ألا أيا إصدفاه دورتي عليكم دشين إلين دورتي وارنك أهوري إلى ما دورتي دورش ربنا دورش الله بكر ربنا يوم وزاده أرنك إلى بعضنا زاده ألا وحي الزيادة بسطة واسع نما في العلم علم قرشنا واسع كوياي علمك الديني علمك الدقالك اللي بدأ بوايقاننا والجسمي جسمي أنا واسع بكوية هاي حب بولي هاي وحاجة قلبي هان حب بولي هاي وجسم ويا حاجة دجال سيد الله قال دجال كي هم كانوا دجال أربعة سنة دي حب بولي هاي والله الله يؤتي وحسيني أربعة صرنا واحد اسمه فخسر يابا يؤتي وحسيني ملكه وملكي جي ما يشاف عنده دور واحد يكون دورا نيسان ما هي عنده دور ورب بقر كنيجيا والله الله واسع وغني ويا عندنا أم باهنا عليم العلم بدر ونكه حبهم ويا غنى وقال لهم نبيهم نبي وذا وحكوا إلى إن آية ملكي بقرتو يدي سعى على مدى تسيني أن يأتيكم وإذن إذن كان أطابوت صندوق وإذن إذن كان فيه صندوق وكسو أيها سكينة دقنان يحسلوني دقنان تؤمن من ربكم حق ربي إنا كأهاتي وبقية وحوغا وإلى يكسو قنتها إيا باقي بقية أو مما كي حق كأهاتي ترك أي كتقين آل موسى وآل هارون غير موسى غير هارون تحمله حالة تابوتك صوحا باري الملائكة ملائك إن في ذلك أنك نحدي وحاس كسوا لآية على مض لكم إذك إذ كسوا انتهي إن كنتم وهديات مؤمنين كما الله الرومين أيه نبي وحوسي شيء قال ذني نكم بقرتو يدا إله وبقر كنجا الله على دورتي دورش ربنا دورش الله ما جرب نجي كرو إنه الله دورتينا على ما سلوك جرنا يوليه على ما كاسوا حكم إذا reer bani israa'il kitaabkii tawraad ahaa ayaa marka lumay qolaa ka dhacday kitaabkii tawraad ahaana sanduuq buu ku jiray sanduuqii kitaabka uu ku jiray ayaa lumay oo qolaa dhacday muduura ka maqnaa sidana sanduuqaasi marka ay haystaan qalbigooda geesinimaa gali jirtay jihaadka iyo inay dagaalamaan waa u sahlanay jirtay sanduuqa intuu ka maqnaa ayay inay inkaar ku dhacday oo laga adkaaday oo fulaynimo ay ku dhacday ka wuxuu sheegay ee aayada ama calaamada lagu garanayo boqor ilaah uu doortay inuu yahay taaluud sanduuq yaa idin imaanaya wali waa malaa'iga keenay sanduuq yaa malaa'ig wado ayaa idin keeni doonto sanduuqaasi waxa ku jira waxyaaba nabiyullaahi muusa iyo nabi haaruun ay ka tageen waxyaabaha ay ka tageen muxuu yahay mufasiriinta qaar ba wax bay sheegeen qaar waxay leeyihiin ee imaamad nabi haaruun u lahaa iyo kaba nabi muuse u lahaa iyo waxyaaba noocaas ah ku jira كل آيات وحي شيكتي ألاب نبي موسى يا نبي هارون أي لهايين يا صندوق كود حجرت كتاب كي التوراة هذا هو كجرا وحي ذا كهيليان سكينة من ربكم يعني الدجنان أو كتاب كان مركا أي هلان جيس إنما قلب قوضا أتكان يا الدجنان أي هيليان إنا إذا قال لما أنه يؤسهلناني كتاب كاسي يا صندوق أصول إدين كين يا يوم ملايك با كيني تانا على بد وحي أطاي دورشا ربي إنو كوي مذنين كان أي واحد ننكال دو قف كالي دورتين وصناحين وقال لهم نبيهم نبي وذا وحي إلى إن آية ملكي بقرتو يدي سعى على مدى أن يأتيكم وأن إذين كان أطابوت صندوق أن يأتيكم وأن إذين يمادى أطابوت صندوق وأن إذين يمادى فيه صندوق وكس غي هاي سكينة حسلون يدقنان سكينة أو من ربكم حق ربك إنك آهات وبقية وحيارة صهري أو مما كي كم ذا ترك أي كتغين آل موسى وآل هارون غير موسى غير هارون
تحمله حال أي صندوق صوح باري الملائكة ملائك إن في ذلك أرنك نحدي وحاكسوا الآية على بضو حلقوا قرنكرة لكم إذا كسوا أنت إن كنتم مؤمنين وهدئ المؤمنين تين فلما فصل مركي أولبح طالوت طالوت بالجنود عيدا مضي قال وحجر إن الله ألا مبتليكم وإذن امتحانيا بالنهار وبأي إذكو انتحام فمن شريب قفك كعبا منه وبيغا فليس ماها مني جماعة إذا كمد ماها ومن لم يطعمه قفك لدمننا فإنه كاسي مني جماعة إذا كمد يهي إلا من قف مي اغترف الدرس دي غرفة هل درس بيده قعنتي سكو درس دي فشربوا ويعبين منه وبيغا يكعبين إلا قليلا وحير ومنهم قرضا كمدا مي فلما جاوز مركي وكجد به هو به هو طالوت يا والذين قرضي آمروا مؤمنين تاها معه أسد للسعودي قالوا حير هذه لا طاقة وحول إلا راء أننا نوصلنا اليوم ما أنت بجالوت بقتال جالوت جالوت الذي قال لك يا وجنوده عيد مدي قال الذين قرضي وحير هذه يظنون يقينين أنهم أيهم ملاق الله الله إلى كل مدونان كم إن بدن أو من فئة قلاء قليلة يرأي غلبة وحكاة كاتي فئة قلاء كثيرة أي بدن بإذن الله إلى إذن كي أي أوقات كاتي والله ألنا مع الصابرين كوا صبر يا معوضة أيها هذه مركز دمي وايس ديبين بقرة النمدي وي أقلادين طالوتين وبقر النقضه جاميا واحد عضي طالوت دقال كي يوقل قالي عيدا كي ودياري ونا لبحي مقالة دي بوك لبحي عدو جي ماشي الغد قال من هاي الجهادي بقول له هذي حيار هذول الله السعودي وحقا مقالة دي وكفوا قادي أيو عيدا كي جوجي ونا وخد به وعلى لو ما هي هاي السنة ذبح بني آدم كان مر والما إلا امتحان واللي ما عارين أذك مركل اللي جينا يه إلا امتحانه قفك كسو بيحي دوره امتحان عارين تا أذك يا قفك أن كسو بيحي دونين مركو هربا امتحانه وكلا صار وارين ونكس واللي ما خاصة الجهاد هذا يارين تطهي مركو هربا وحكو تليي مركو عيدا كان ديارين يي قف أضيه النقاق كريوسا إراعي قف جوري نسيه أو جوري نحدا وجوه يوسف الراعي هو كائن قلبي إسقاطه صاجرة كأو إسلام أنتو دوني ولي قال له أروس أما مركع عروس أيو الراعي وهاي وحنو كنت أقولي هذا إسكار ريم مركي هرب والله بحب الناك هدي لا هذي يأخذ به ويجي لنا بيا ونجي امتحان المريض دهنا هي كل اللي أبارة يجيلا اللي يكون حلا مريض دهنا أن فربنا إذا أدل أمي هي ولا رفعت سيني هي يا واحد تجد دون به الوبي وهو بيء وهو قبوق كعلى أرك هذا الإسكيل الكريم به وبيع سنا لعبنا الله حال ترص الشك كبر الله ما أقوله قفوا وإنه حال مر ترص ذا خلاص كده جد به نكي وبيع كعبه بيها سو كده رجو خلاص كحد إذا كمل معه ده قال إلى بقى هذه نكي حال مر كريم أنتو ترص ذا أنت عفوك عفتو منا كاسن إسنهاي خلاص وبيجي هدي لي مدوال سودانية ما طلب ولا مسوي هلا يراك سهر إن يرا أنت كبدين جدبي أنت كنا خلاص وهذا الكلام وبيجي هدي لك جدبي قلدي بيها عبت فلين ما وباقل بيها كلام جالو ده طالو ده ودك عينا ك عدل به جميل جالو ده اللي يراه ده إذا فرب بدل نواه وعير هذا طالو ده ودك يسوع نك هالجالو تيا إذا ما دي سألنا وما ببعدي كلام ما الله ده قال ما يكرم marka anaga talaan soo jeedinayna aan noqono ciidamada soo kordhisano dagaal ma gali karnaa iska noqono qoladii aan wabiga cabin waayo geesinimo iyo iimaan iyo dadnimo ay ka buuxdo ayaa waxa yiraahdimay waa khaldantii maasha badi iyo yari maaha wax lagu dagaalamayo waxa lagu dagaalamayo waa kelimada alle ruuxani mar hadii ilaah dartii u dagaalamayo waxa uu la dagaalamayna cadaw ilaah cadaw jihee gaala uu la dagaalamayo arintu jihad ay tahay tay ilaah ayaa nala jira allah arno kaalmeynaya cidu allah la jiro ayaa adkaari oo qaalib noqoni waligeedna waxa dhici jirtay qolay yar laakiin mabda ay ku dagaalamayaan mabda diin uu yahay inay ka adkaadaan qolo fara badan oo mabda ay ku dagaalamayaan mabda sheytaan uu yahay waligeed ay dhici jirtay marka fulayoobina aan daga maaymay qolay iska noqday انتي يا ده قال كأدى انتي يا جوشي هشي فلما فصل مركي الله صعب طالوت طالوت مركي الله بحب الجنود عيدا ماذا قال وحيره إن الله ألا مبتليكم إذن امتحان يوم بنهار وبأي إذنكم امتحان فمن شرب قفك كعب منه وبياسي فليس ماها مني كحد إذا كبد من القرمايو
ومن لم يطعمه وبقى قف كان كعب بينه ددمينين فإنه كاسي مني أنا جمد يهين إلا من قف مية اغترف درسده غرفة هل درسشو بيده عندي سقطر قدر صدي فشربوا ويعبين منه وبقي يكعبين إلا قليلا وحير مية منهم قرض عينك كمدا فلما جاوزه مركي وكجد به هو طالوت يا والذين قلدي آمنوا رمي معهم رمي مركي أي جدبين قالوا حير هذا قلدي بيها عبي لا طاقة واحتبر يحوجة لرا أنك نوم سجن اليوم ما أنت بجالوت بقتال جالوت جالوت للدجال لك وجنوده عيد مدي قال الذين قلدي وحير هذا يظنون يقينين أنهم أيقون ملاق الله الله إن لك المدونة قيام رمي رمي إسراء سطبة ورمي إسراء وحير هذه كم إن بدن ومن فئة قراءة قراءة وقليلة تيار أي قلبة وحيكة أتكاتي فئة قراءة كثيرة إن فرم بدن بإذن الله إلى إذن كي أيين أبعاد كادين والله الله مع الصابرين كما صبر يولجرا مركا أن صبر روي ولما برزوا مركا يكسوا بحين لجالوت وجنوده جالوت يجنودي قالوا حجر هذه ربنا ربي إنه أفريغ شب علينا كورك أنك صبرا صبر كشب وثبت سوق أقدامنا لوها نجر الناس وانصرنا الله على القوم قرنا وجه على الكافرين إيه قالوا بي فهزموهم وجبيين بإذن الله إلى إذن كأي كجبيين وقتل داود وحد لي جالوت جالوت أيود لي وآتاه الله داود الله وحسي الملك بقرطوية إيه والحكمة النبي النمو وعلمه وحبر مما شيء غيرك يشاء الله أودونه ولولا دفع الله ألا علنتي سهدي ينجرين الناس ضدك وعليه بعضهم قارك وضعين وعليه ببعض قارك كلك وعليه لفسدت الأرض ولك فساد لها ولكن الله الذي ذو فضل إحسان من صاحبه وهي على العالمين عالمين إحسان وصميه تلك أرماء الكوشي جينا آيات الله إلى يده سوي نطلوها آياتها ونغرنين عليك الدشارة بالحق حال الحق نهانته وإنك أذكر الله من المرسلين الرسوشات كم تهي نبي محمد قولا دي هدي أي نغدين انت يريدي بيها أن عبين يا طالوت بغوركي يا إسراعي وعيوتك أن عيدا كيدا قال بينا قالين مركا يسكو الصوب بحين يا إله بريين ما لها إله دعاء وكو أقبلا يا كم تهي ساحة الجهاد نبي الله محمد عليه الصلاة والسلام دقال أقلو كي أهري بذر بوها dagaal kaasi maalinkii ay galayeen dagaal uu soo diyaar garoobay ma ahayn danka uu socday dagaalku baa qabsaday oo waliba qolaad uu soo diyaar garowday oo ciidan fara badan iyo qalab fara badan wadatay ayaa yaa qorto uu gashu la dagaalamay ilaah boo aad u bariyay ilaahna waa ka aqbalay ayagoo yar ayaa waxay jabiyeen ciidan aad u soo diyaar garoobayo aadna u fara badan u badanna wadatay ee ka adkaadeen oo jabiyeen kamera ducada lagu aqbalay ayay ka mid tahay saaxatul jihad qoladii markay isku soo baxeen qoladii cadawga ahayd ayay ilaah bariyeen waxayna waydiisteen ilaah horta qalbiga sabar noogu shub oo na adkaysiyo geesinimo qalbiga noogeli koow inaan gargariino iyo in hubka iyo dagaalka iyo wixii aan ridno meeshii aan ku wadnay meel aan ahayn aan la garabarno iyo arrimo noocaas ah rabbi uu naga ilaaliyo wasabita qadamana u dambaysadana qolada nooga hiiliyo rabbiyo ay jabaan oo aan ka adkaano oo muxuu aha ay najabinin arrimahaas ay ilaah weydiisteen dagaalkii baa bilowday boqorkii hoggaaminayay ciidanka gaalada oo jaaluut la yiraahdo waxaa dileen nabiyullaahi daawuud oo wiil yar ah markaa isla markaana aan nabi laga dhigin oo ilaah nabi kama uusan dhigin ciidanku kamid ahaa dagaalkaas uu ku jiray isagaa dilay boqorkii haduu dile laba arrimood buu rabbi ilaah markiiba isugu daray nabi daawuud nabina wuu ka dhigay boqorna wuu ka dhigay markaa ka hore reer bani israa'iil boqorkana qol ay ahaayeen ambiyadana qol ay ahaayeen laakiin nabi daawuud ayuu rabbi isugu darayo boqorna wuu ka dhigay nabina wuu ka dhigay kaasu rabbi wuxuu noo caddaynayaa sideedaba waxaa jira bani aadamka wuxuu ka samaysan yahay dhulmi wadhulmu min shiyami nufuus fa in tajid ضعيفة فلعلة لا يظلم ظلم يا سيدي هذا هو طبيعة بني آدم بني آدم إنه واحد ظلميه واحد ليق النواي والطبيعة دي سوا سيدي كسب إيسان إنه واحد ظلمين وايو واحد كينا هل أرم بني آدم إنه صد ظلمي سبينين هل أرم كليا كين أرم كا واحد وي عبسي بني آدم إنه عبسنا يكليو سوا حكود المنين عبسي ده سي عبسي إله النقطة أما عبسي بني آدم هالنقطة عبسي إله هدور روح عليه هي ده روح مؤمن ومتقي وقال له سكع ها
هدوسن الله كعب سنين النوى إنه كعب صدا قوة كحب بدن سيد الدولة أكنه وينه كعب صدا أما هذا صيغ كحب بدن أو سيد دول من كرين ولا شوية أما سواء إلهنا كبقين دنا كبقين إنه سوى حبض دول من بني آدم كبسرود كسرب بحليه سيد هذا بقول الظالمين تا قول الظالمين تا قول علي سهدرن كهر جينين الدنيا ظلم بسرعة لا وين فس هذه لهي قولك استوى ظلم وضع إلى كهر جيا قول الظلم جاي تجلسه قول لا كهر جينا الدولة هم نقطة أفراد هم نقطين سيدا نوكل الدجال ضعي هم نقطة يعني قول الظلم وضع هدي أن قرط اللوج جلين قول الظلم جاسي كعلي سه كهر جوك ستي الله دجال ده ده قرط اللوج جلين الدنيا ده وين فس هذه لهي كهر برد عليه قولدان جالوت iyo qoladiisa dhalimiin bay ahaayeen ee taaluut iyo qoladiisa hadaan laga horgeeyin taadunka fasaadin lahayn marka waxa labada qolay kali khaas ku weena ma ahay binaaadam oo idil ayaa sida oo haduu san cabsi helin binaaadam adduunyada lagu noolaan maayo dhulmi ayaa adduunyada dhan qaadanaya qasrabi wuxuu leeyahay arimaha lagaaga sheekay rasuul allah adigu goob joog maadan ahayn ma adan dhalanin cid ku waranta laba arko كتاب ما أذن أغريني، أوني وحغرين كرام ما أذن هاي، أنا جا كو ورني، إن أنا كو ورني أي سنة أدور رم إنسان وح أي تصاله وتهاي دليل، إن الرسول تهاي وإن كلام المرسلين، رسول شان كم إنتهاي، إلا إذا الرسول هين إله سنة أقوم ورمه، سنة أصلا كو ورمي، سنة أن كو ورمي إن أرين أود عضي، كتب تيارين السنة يا كو قرن، إتكلوا كو شكتل على بقى أركي إله بكو شيء أرن كاسينا وح على بدي الدليل ويا الرسول إلى طاي معنى هو سيدا ولما برزوا مركي أيكو صوب بحال لجالوت الجالود يا وجلوده عيد بدي سقالوا وحي رهدي ربنا رب جينا وأفرغ كشب علينا كرك النجرة صبر صبر كشب جيس نمن الجلي وثبت الناس أقدامنا لوحنا الناس ويانا عرري وانصرنا نهيل على القوم يقولون نهيل الكافرين إيه قالوا بي فهزموهم قلدي ويجبيين بإذن الله إله إذن كأيكو جبيين وقتل داود وحو دلي جالوتا بقركي جالو ذا هايو دلي وآتاه الله داود الله وحو سيجي الملك بقرتو يأي والحكمة النبي النمو إسوه داري وعلمه وحو براي مما يشاء وحو دون يحق يسوحك براي ولولا دفع الله ذاتك علمتي سهدي ينجرين ولولا دفع الله إله علمتي هدي ينجرين الناس ذاتك وعليني بعضهم قاركوا ذو علنيا ببعض قارك كلو كعلنيو لفسدت الأرض ولك فساد لها ولكن الله الذي ذو فضل إحسان من صاحبه ويا على العالمين عالمين إحسان وصبينيو تلك أرمها أنقص وشجعي آيات الله إلها يده سوى ينشروها ونغرنينا عليك تشار بالحق حالهم كلهنها وإنك أذير الله من المرسلين رسوش آيات كبتها والله على مصلى الله وسلم وبارك عليه